تۈنۈگۈن كەلگەن يېرىمىز ھۆرمەتلىك ۋەتەنداش ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى ئەنگلىيەلىك يازغۇچى چارلىز بوليېر. تۈنۈگۈن كەلگەن يېرىمىز غالىبلارچە ياقۇپ بەگ بولسا غالىبلارچە داۋاملىق ئىلگىرىلەپ، پۇقرالار بىلەن ئەسكەرلەرنىڭ ئالقىش سادالىرى ئىچىدە قەشقەرگە كىردى. بۇ چاغدا ئۇ شەيخۇلئىسلامنىڭ خەلق ئىرادىسىگە ئاساسەن چىقارغان قارارى بويىچە قەشقەرىيەنىڭ ھۆكۈمرانى دەپ ئېلان قىلىندى. يېڭىشەھەرگە قېچىپ بېرىۋالغان بۇزرۇكخان ئانچە-مۇنچە قارشىلىق كۆرسىتىپ باققان بولسىمۇ، لېكىن ئوردىدا ئاخىرى تىرىك قولغا چۈشتى. ياقۇپ بەگنىڭ بەزى ئاساسلىق رىقابەتچىلىرى دارغا ئېسىلدى. سىياسەت دېگەن مانا مۇنداق بولىدۇ، ۋەتەنداشلار. بۇزرۇكخان بولسا مىرزا قاماققا ئېلىندى. كېيىنكى ۋاقىتلاردا بۇزرۇكخان ئۆزىنىڭ پايدىسىز سۇيىقەستلىرىنى زادىلا توختاتمىدى. ئۇ قەشقەردە تۇرغان 18 ئايدىن كۆپرەك ۋاقىت ئىچىدە تاكى باشقىلارنى كۈشكۈرتۈپ، ياقۇپ بەگنى ئۆلتۈرۈشنى قەستلىگەنلىكىدىن پاش بولۇپ قالغانغا قەدەر، يېڭى ھاكىمىيەتكە پاراكەندىچىلىك تۇغدۇرىدىغان بىر مەنبە بولۇپ قالدى. شۇنىڭ بىلەن ئۇ تىبەتكە سۈرگۈن قىلىندى. ئۇ تىبەتتە بىر قانچە يىل قاڭقىپ يۈرگەندىن كېيىن، دىققەت، تۇرھان ئەپەندى، كۆردىڭىزمۇ؟ دېمەك، بۇزرۇكخاننى ياقۇپ بەگ تۈنۈگۈن تىبەتكە سۈرگۈن قىلدى دەيدۇ. تىبەت شۇ ۋاقتىدا نېمە دەي دېمەي جۇمۇ، تۇرھان ئەپەندى، ئۆزىڭىز چۈشىنىۋېلىڭ جۇمۇ. ما جۈملىنى سىزگە تەقدىم قىلدىم. يېڭى ھاكىمىيەتكە پاراكەندىچىلىك تۇغدۇرىدىغان بىر مەنبە بولۇپ قالدى. شۇنىڭ بىلەن ئۇ تىبەتكە سۈرگۈن قىلىندى. بۇزرۇكخان تىبەتكە سۈرگۈن قىلىندى. ئۇ تىبەتتە بىر قانچە يىل قاڭقىپ يۈرگەندىن كېيىن يەنە قوقەنگە قايتىپ كېلىۋالدى. ئاڭلىشىمىزچە، ئۇ ئۆزىنىڭ بالا-چاقىلىرى بىلەن ھېلىمۇ شۇ يەردە تۇرۇۋېتىپتۇ. بۇزرۇكخان قەشقەردە ھاكىمىيەت بېشىدا تۇرغان ئاخىرقى خوجا ئىدى. كېيىنكى چاغلاردا ئاشۇ يەرنىڭ ئىستىقبالىنى ھەل قىلىدىغان ھەر قانداق بىر لايىھەدە ئۇنىڭ جەمەتىنىڭ ھاكىمىيىتىنى تىرىلدۈرۈشىنى قوللايدىغان بىرمۇ ئادەم چىقمىدى. ئۇ ئوتتۇرا ئاسىيادىكى مۇستەبىت خانلارنىڭ ئەڭ تىپىك ۋەكىلى ئىدى. بىز كۆرگەن بۇنداق بىر تالاي زالىم ۋە زىناخور خانلار يېقىنقى يىللاردا ئاتىلىق غازىغا ئوخشاش غالىب ھەربىي ياكى قوقەنلىك مۇسۇلمان قۇلدەك پىشقان ۋەزىرلەر تەرىپىدىن بىر-بىرلەپ تەختتىن ھەيدەلدى. قىرغىز ئاتامانى سىدىق بەگ ياقۇپ بەگنىڭ مۇستەھكەملىك قالغان ھاكىمىيىتىگە ئانچە ئۇزاق قارشىلىق كۆرسىتەلمىدى. كۇچادىكى ماجىرامۇ تېزلا بېسىقتۇرۇلدى. ياقۇپ بەگ 12 ئايدىن سەل كۆپرەك ۋاقىت ئىچىدە قەشقەر، يېڭىسار ۋە يەركەننى ئالدى. سېرىق قۇل بىلەن خوتەنمۇ ياقۇپ بەگكە بەيئەت قىلدى. ياقۇپ بەگ بىلەن ئۇلار ئوتتۇرىسىدا بولغان جەڭلەرنى كېيىنكى بابلاردا بايان قىلىمىز. ياقۇپ بەگ ئۆز ئورنىنىڭ مۇستەھكەملەنگەنلىكىنى ھېس قىلغىنىدىن كېيىن، بەدەخشانلىق ئەسكەرلىرىنى چوڭ سوۋغا-سالاملار بىلەن رازى قىلىپ، ئۆز يۇرتىغا قايتۇردى. شۇنىڭدىن باشلاپ ياقۇپ بەگ بەدەخشانغا ئىزچىل تەسىر كۆرسىتىپ كەلدى. ھەتتا ئافغانىستان ھۆكۈمرانى شىر ئەلىدىن بۇ يەرنى بىر نەچچە قېتىم تارتىۋېلىشقا تەمشەلدى. ھەتتا ئافغانىستان ھۆكۈمرانى شىر ئەلىدىن بۇ يەرنى بىر قانچە قېتىم تارتىپ ئېلىشقا تەمشەلدى ياقۇپ بەگ. ياقۇپ بەگنىڭ بۇ جەھەتتىكى قارا نىيىتى ئەزەلدىن ئاشكارىلانمىغان بولسىمۇ، لېكىن شىر ئەلى ئۇنىڭدىن خەۋپسىرەيتتى ۋە ئۇنى ئۆچ كۆرەتتى. ياقۇپ بەگ بۇزرۇك خاننى تەختتىن ھەيدىۋەتكەندىن كېيىن، ھاكىمىيەتنى ئۆز قولىغا ئالدى. 1864-يىلنىڭ ئاخىرى باشلانغان بۇ ئىشنىڭ بىرىنچى قىسمى شۇنىڭ بىلەن ئاياغلاشتى. ياقۇپ بەگ تۇڭگانلارغا ۋە خوتەنلىكلەرگە قارشى ئېلىپ بارغان ئۇزاق مۇددەتلىك ئۇرۇشتىن ئۇنىڭ بىۋاسىتە ھەرىكەت دائىرىسىنىڭ سىرتىدىكى ۋەقەلەرنىڭ بۇ جۇشقۇن ھۆكۈمرانغا بولغان تەسىرىنى كۆرۈۋېلىش مۇمكىن. ياقۇپ بەگ رۇسلارنىڭ كۈچىنى ئۆز ئۆمرىنىڭ ئاخىرقى بىر نەچچە يىللىرىدىلا تونۇشقا باشلىغان ئىدى. ھەتتا رۇسلار 1877-يىلى غۇلجىنى بېسىۋالغان چاغدىمۇ ئۆزىنىڭ شىمالدىكى بۇ كۈچلۈك دۆلەتنىڭ ئالغا ئىلگىرىلىشىنى توسۇپ قالالىشىغا ئىشەنچىسى كامىل ئىدى. ياقۇپ بەگنىڭ ئىشەنچىسى، يەنى چار رۇسىيەنىڭ ئىلگىرىلىشىنى توسۇپ قالالىشىغا ئىشەنچىسى كامىل ئىدى. ئۇ ئۆزىنىڭ ھەربىي جەھەتتە زور ئاتاق قازىنىشىنى ۋە چوڭ غەلىبىگە ئېرىشىشىنى ئارزۇ قىلغاندىن باشقا، يەنە زېمىنى كەڭ بولغان قۇدرەتلىك بىر دۆلەت قۇرۇپ چىقىشنىمۇ ئارزۇ قىلاتتى. يەنى زېمىنى كەڭ بولغان قۇدرەتلىك بىر دۆلەت قۇرۇپ چىقىشنىمۇ ئارزۇ قىلاتتى. ياقۇپ بەگ قەشقەرنىڭ ھۆكۈمرانى بولغان بىلەن يەنىلا قوقەنگە قارامىدى. ئۇ شەرقىي تۈركىستاننىڭ، يەنى ئۇيغۇرىستاننىڭ پادىشاھى بولغاندىلا، ئاندىن چار پادىشاھ ياكى جۇڭگو ئىمپېراتورى بىلەن ئۈزەڭگە سوقۇشتۇرالايتتى. ئۇ شەرقىي تۈركىستاننىڭ، يەنى ئۇيغۇرىستاننىڭ پادىشاھى بولغاندىلا، ئاندىن چار پادىشاھ ياكى جۇڭگو ئىمپېراتورى بىلەن ئۈزەڭگە سوقۇشتۇرالايتتى. بۇنى پەقەت ئەمەلگە ئاشمايدىغان بىر تۈرلۈك ئۇلۇغۋار غايە دېگىلى بولمايتتى. مەيەردە چارلىز بولگېر قالتىس قەلەم تەۋرىتىپتۇ جۇمۇ. كەچۈرۈڭلار، بىر ئىككى جۈملە قوشۇلۇپ قالدى، ۋەتەنداشلار، بۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭلار. مەن باشتا ئېيتتىم، مەن سىلەرگە مۇھاكىمە، مۇنازىرە شەكلىدە ئوقۇپ بېرىمەن دېگەنتىم. جۇڭگو ئىمپېراتورى بىلەن ئۈزەڭگە سوقۇشتۇرالايتتى. بۇنى پەقەت ئەمەلگە ئاشمايدىغان بىر تۈرلۈك ئۇلۇغۋار غايە دېگىلى بولمايتتى. 1866-يىلى بۇخارا ئەمىرى ياقۇپ بەگكە ئاتالىق غازى دەپ نام بەرگەندىن كېيىن، ياقۇپ بەگ قولىدىن كېلىدىغانلىك ئىشلارنىڭ ھەممىسى قىلدى. 1866-يىلى بۇخارا ئەمىرى ياقۇپ بەگكە ئاتالىق غازى دەپ نام بەرگەندىن كېيىن، ياقۇپ بەگ قولىدىن كېلىدىغانلىك ئىشلارنىڭ ھەممىسىنى قىلدى. سەككىزىنچى باب، ھۆرمەتلىك ۋەتەنداش، تۇڭگانلارغا قارشى ئۇرۇشلار. ياقۇپ بەگ بوزرۇك خاننى يوقىتىپ، تۇڭگانلار ۋە جۇڭگولۇقلارنىڭ قەشقەرىيەدىكى قارشىلىقىنى تىنجىتقاندىن كېيىن، ئۆزىنىڭ ھەقىقىي ئورنى ئۈستىدە ئەستايىدىللىق بىلەن ئومۇميۈزلۈك ئويلىنىشقا ئازراق ۋاقىت چىقىرالىدى. ئۇ ئۆتكەن 12 ئاي ئىچىدە ئۈزۈلۈپ-ئۈزۈلۈپ داۋام قىلغان ئۇرۇشنىڭ نەتىجىسىدىن ئىنتايىن مەمنۇن ئىدى. لېكىن ھېچ بولمىغاندا بۇ ئەھۋالنىڭ ۋاقىت ئۆچۈپ كېتىپتۇ، كەچۈرۈڭلار. ۋاقىت داۋاملىشىدىغانلىقىنىڭ ئۆزىمۇ بىر مەسىلە ئىدى. قانچىلىك دېگەن گەپ بولسا كېرەك، ئۆچۈپ كېتىپتۇ. ئۆتكەنكى تەۋەككەلچىلەرمۇ ياقۇپ بەگكە ئوخشاش نۇرغۇن مۇۋەپپەقىيەتلەرنى قولغا كەلتۈرگەن ئىدى. ئەمما جۇڭگولۇقلار كۈچىگە كېلىۋېلىپلا قايتا كەلدى. ياقۇپ بەگ ئېقىپ يۈرگەن بەزى مىش-مىش گەپلەرنىڭ ئورۇنسىز ئەمەس ئىكەنلىكىنى نەدىن بىلگەي؟ بۇ مىش-مىش گەپلەرگە قارىغاندا، جۇڭخۇا ئىمپېرىيەسى تۇڭگانلارغا قارشى ئۇرۇشتىلا ئەمەس، بەلكى باشقا فرونتلاردىمۇ ئېغىر زەربىگە ئۇچرىغان. تەيپىڭ تيەنگو قوزغىلىڭى ئۈستىدىن قىلغان غەلىبىسىمۇ بۇ ئىمپېرىيەنىڭ باشقا تەرەپلەردە ئۇچرىغان زەربىلىرىگە ھېچقانداق دال بولالمايتتى. ياۋروپالىق ئوبزورچىلار جۇڭخۇا ئىمپېرىيەسىنىڭ يىمىرىلىدىغان كۈنى بارغانسېرى يېقىنلاشماقتا دەپ ھۆكۈم قىلغان بولسىمۇ، شۇ ۋاقىتلاردا تەھلىل قىپتىكەن، بۈگۈنكى جۇڭگولۇقنى تەھلىل قىلغاندا. كۈنى بارغانسېرى يېقىنلاشماقتا دەپ ھۆكۈم قىلغان بولسىمۇ، ياقۇپ بەگنىڭ ئاخبارات ۋاسىتىلىرى ئىنتايىن ناچار بولغانلىقتىن، بۇ راست. ئۇ ھەتتا قەشقەر يېڭىشەھەرنى تەسلىم قىلغان چاغدىمۇ جۇڭگولۇقلارنىڭ قايتىپ كېلىپ ئىنتىقام ئېلىشىدىن قورقتى. بىزگە مەلۇمكى، ئۇنىڭ قورقۇشىنىڭ ئاساسى يوق ئەمەس ئىدى. ئەمما ئۇ ئىشنى ئەمەلىيەتتە 10 نەچچە يىل بۇرۇن مۆلچەرلەپ قويغان ئىدى. ئەمما ئۇ ئىشنى ئەمەلىيەتتىن 10 نەچچە يىل بۇرۇن ئويلاپ قويغان ئىدى. مۇشۇ يەردە توختايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ناھايىتى سەزگۈر يەرلىرى ئىكەن جۇمۇ ماۋۇ. ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىنىڭ سەزگۈر يەرلىرى ئىكەن.